السلامة ومرحبا بكم متابعين LVA أكاديمي في فيديو جديدة. كيف ما العادة قبل ما نبداو ما تنسيو باش تمشيو تعملوا ابوني على الشين يوتيوب متاعنا باش هكاكا ديما يوصلكم جديدة. تنجموا زيد تزورونا على البلاتفورم متاعنا www.lva-6academy.com وين باش تلقاو des résumés de cours, des séries avec correction, des vidéos explicatives pour différents niveaux من 7e année حتى يكشل البكالوريا et pour plusieurs matières. تلقاو maths, physique, sciences, français, anglais, arabe. Mais اليوم on s'intéresse للكور نتاع البريمير année. أول كور اللي هو la diversité du monde microbien. Donc كما نعرفوا أنه l'environnement متاعنا est peuplé d'une multitude de microbes. كما نشوفوا هوني بينيسيليوم نوتاتوم, les bactéries streptocoques ou lactobacilles, les paramécies, les virus, les bacilles, les bactériophages. Donc il y en a des milliards et des milliards de micro-organismes. شمعناتها les microbes ولا les micro-organismes sont des organismes ou plutôt des micro-organismes qui ne peuvent pas être observés qu'avec un microscope. Donc ils se trouvent partout dans l'environnement. نلقاوهم dans l'eau, dans l'air, dans le sol, donc partout. اسمهم على جسمهم. Donc اليوم باش نتعرفوا مع بعضنا quels sont les différents groupes de microbes. Est-ce qu'ils يتقسموا les groupes وشنو les caractéristiques de chaque groupe ou bien de chaque micro-organisme. كيما نشوفوا لهنا اللي لي ميكرو-organismes tels que les algues, les virus, les bactéries, les fongies, les protozoaires, etc. ما نشوفوهم qu'avec un microscope vu التاي نتاعهم اللي هو صغير برشا. Donc les principaux groupes de micro-organismes sont أول حاجة les protozoaires, les bactéries, les champignons microscopiques, les virus. Donc les quatre groupes, on a les protozoaires ou les bactéries ou les champignons microscopiques, نشوفوهم avec un microscope optique, نجمو نشوفوهم بيه. Par contre, les virus, نشوفوهم avec un microscope électronique. Passons تويكا باش نحكيو عليهم شوية les protozoaires. Les protozoaires هما des êtres vivants animaux unicellulaires. Donc نقولوا شمعناتها protozoaire, c'est un animal unicellulaire عنده خلية واحدة. Donc la cellule de protozoaire تبدا منظمة روحها, متكونة من un véritable noyau entouré d'une membrane. مادام قلنا عندها un véritable noyau, donc la cellule est eucaryote. Eucaryote, c'est-à-dire عندها هذيك جاية من كلمة vrai, عندها un vrai noyau, un véritable noyau. Donc les protozoaires باختصار هما ce sont des animaux unicellulaires, هما des organismes eucaryotes. باش نتعرفوا على quelques exemples. نبداو بالاكزامبل الاول متاعنا اللي هو كيما نشوفوا لهنا la paramécie. عنا la figure à gauche نشوفوا observation microscopique d'une paramécie اللي فيها الليجند هذيك اللي كومسي مصوره باليد, هذيك نقولوا شيما, ما هيش observation microscopique. observation microscopique معناتها كيفاش نشوفوها تحت الميكروسكوب. دونك كيما نشوفوا لهنا le schéma d'une paramécie. Paramécie c'est un animal unicellulaire, des eaux, donc des eaux douces, des eaux stagnantes, نلقاوهم généralement في المياه الراكدة في البيرك والمستنقعات والكل. donc هذه c'est un micro-organisme. c'est vrai que هو يعيش في les eaux stagnantes, mais c'est un micro-organisme inoffensif, c'est-à-dire معناها non pathogène, ما يضرش. كيما نشوفوا ساعة لهنا انه الباراميسي عندها لي سيل فيبراتيل, انها هذه معناتها المويان دو لوكوموسيون تاعو, تخليها تتنقل هالي سيل فيبراتيل متاعها. دونك نتعرفوا ان دوزيام اكزامبل لهنا عندنا هذه l'amibe dysenterique. c'est un agent de la dysenterie amibienne.
كيما نشوفوا l'amibe هي c'est un protozoaire, c'est-à-dire un animal unicellulaire. كي نقولوا protozoaire نقولوا animal unicellulaire. السيتوبلازم نتاعها متكون دي برولونجمون ولا نقولوا pseudopode. Le pseudopode est d'humains qui vont donc assurer le déplacement et la nutrition. Donc هالamibe هذيا عندها كيما تشوفوا les pseudopodes أو كشوفوا ديما الشيما اللي à droite الشيما اللي فيه الليجند d'accord et les schémas à gauche هما et donc ce sont des observations microscopiques ما همش دي schémas. donc l'amibe عندها les pseudopodes donc les pseudopodes باش يخولولها تتنقل وتتغذى. Lorsque les conditions sont défavorables, elles s'enquistent. D'accord? Donc, نتعديو تويكا للدوزيام جروب اللي هو الجروب دي بكتيري. الجروب دي بكتيري باش نحكيو عليه كيف ما العادة شوية. Ce sont des êtres vivants microscopiques unicellulaires. هذا بالنسبة لي الديفينيشن نتاعها هي organisme micro-organisme plutôt microscopique, on dit organisme microscopique ou bien on dit micro-organisme tout court. Donc هي unicellulaire عندها خلية واحدة. حاجة أخرى لازمك تعرفها اللي هما se multiplient par bipartition. كما حطيت لكم la figure à gauche شو معناتها par bipartition. Par bipartition, c'est-à-dire la cellule mère باش تعطينا deux bactéries filles identiques. شوفوا في الآخر معناها une cellule mère une bactérie mère باش تعطينا deux cellules ou bien deux bactéries filles identiques à la cellule mère. معناها كيف الخلية الأم بالضبط. كيما تشوفوا لهنا باش نعطيكم quelques exemples. نبداو بالاكزامبل دو باسيل سبتيل ولهنا باش نرجعوا لها شويه اخر باش نفسر لكم شنو معناتها كلمه باسيل. عندها معنى وعندها علاش نقولوا كلمه باسيل. نشوفوا زيدا ان اوتر اكزامبل لي بكتيري لاكتيك. بالنسبه للي باسيل سبتيل هما بكتيري سي اون بكتيري متكونه معناها عندها الفورم دون باتوني. كلمه باسيل جايه من كلمه باتوني. والباسيل سبتيل هذه elle se développe donc à la surface d'une infusion. Par contre les bactéries lactiques اسمهم على جسمهم لاكتيك جاي من كلمة لي. les bactéries هذوما يعملوا transformation du lait en yaourt. donc الحليب باش يولي ياغورت c'est simple. donc عندنا دو تيب نتاع دي بكتيري لاكتيك. عندنا نوع نسميوه لاكتوباسيل عندهم معناتها الفورم تاع باتوني وستريبتوكوك عندهم الفورم دي غران دونك اروندي مدورين وجروبي تلقاهم اونشينيت. اتاو نحكيو عليها في الديابو لي بعد. نحكيو تويكا على شمعناتها كلمة ستريبتوكوك باسيل عندها معنى. شفتوا كي تلقاو في البكتيري الاسم نتاعها elle indique donc la forme. كي نقولوا تلقى l'abréviation في الاخر plutôt coq streptocoque staphylocoque méningocoque c'est-à-dire عندها la forme البكتيريا عندها la forme arrondie. كي نقولوا باسيل le nom باسيل معناتها عندها la forme bâtonnée كيما ليشيرشيا كولي وإلى الكلوستريديوم معروفة بالكدا. عندنا اوسي بيان كي تبدا سبيريل دونك لهنا عندها كيف لا فورم اون سبيرال كيما تريبونيم. نتعديو تويكا في الليكوك اون سانتيريس لهنا. في الليكوك عندنا 3 تيب. عندنا لي ديبلوكوك. ديبلوكوك هما باش تلقاهم زويز معناتها دو كوك هيك. اش معناتها parmi les ديبلوكوك نعرفوا المينانجيكوك هما معناتها هيك كيما تشوفوا لا فيغور en bas à gauche اللي en rouge بريك فوالا. دونك هوني تلقاوهم زويز كل زوز باش تلقاهم لاصقين في بعض. عندنا اوسي بيان النوع الثاني من لي كوك هو ستريبتوكوك. ان ستريبتوكوك معناها متكون من une chaîne de coque. une chaîne ما تلقاش بلوس. بي
certains donc streptocoques نلقاوهم responsables على les abcès la broncho donc pneumonie نلقاوهم زادا aussi bien برشا هما responsables على les angines le rhumatisme articulaire donc etc. Staphylocoque, le troisième groupe, mais les coques, les coques, ce sont donc des exemples des bactéries. Staphylocoque, staph, j'ai mis le mot staph, c'est-à-dire un ensemble de coques en grappe, متجمعين. كيما تشوفوا التصويرة à droite en bas en violet. Staphylocoque, تلقاوهم هكاكا متجمعين كيما الجروب en grappe. Donc les staphylocoques sont abondants partout. نلقاوهم في surface de la peau, في النez, في الgorge, في l'intestin. Donc ils peuvent infecter l'organisme à la faveur d'une plaie entraînant une formation de furoncle ou abcès. On passe تويكا للجروب الثالث اللي هو les champignons microscopiques. Et ici شنو باش نشوفوا كيف باش نبدا لكم ديما exemple. لهنا عطيت l'exemple de la moisissure du pain. او كامل شنو متكون من سبورانج والميسيليا. عندنا l'exemple نتاع champignon microscopique زادا le pénicille. Pénicillium, notamment معروف هو moisissure verte à partir de laquelle est fabriqué le pénicilline اللي هي antibiotique معروف بالكدا. donc البينيسيلين نعرفوها من احنا صغار متكونه من سبورانج اللي سبور هما هيك الكعابر الصغيرونات هذوك. نتعداو تويكا l'exemple 3 c'est le trichophyton. attends نحكي لكم عليهم les champignons microscopiques. trichophyton هو champignon filamenteux. donc لهنا حكيت لكم عنده فما اللي عنده فورم تاع موازيسور كيما البينيسيل. هذا trichophyton عنده الفورم filamenteux. باش يعمل هاد trichophyton هذه كي va donc باش يعمل l'infection تاع la peau تاع les cheveux. d'accord donc هو راهو agent responsable على التانية كاركتيريزيه كاللي طيح الشعر واحد شعره ديما طايح عنده الشامبينيون هذية اللي هي عندها la forme ou bien filamenteux. نحكيو تويكا على l'exemple الاخريني اللي هو la levure de bière. هنا عطيتكم une observation ديما microscopique باش تلقاوها اللي à gauche اللي à droite avec la légende. ce sont des interprétations schématiques معناتها مصورين. donc la levure de bière نستعملوها في fabrication du pain. هي شامبينيون متكونه من دي سيلول كيما نشوفوا سفيريك مدورين اوفويد كيما العظمه كي سو ملتيبلي بار بورجونمون. لازمنا نعرفوا اللي الملتيبليكاسيون تاع لي لوفور هي بار بورجونمون. الملتيبليكاسيون تاع لي بكتيري بار بيبارتيسيون. هذوما كل لازمنا نكونوا نعرفوهم. donc je résume les champignons هما des micro-organismes eucaryotes hétérotrophes qui se nourrissent d'eau et des sels minéraux et des substances carbonées. donc morphologiquement شنو نشوفوا des champignons filamenteux كيما moisissure de pain et surtout les champignons unicellulaires كيما l'exemple نتاع levure de bière. passons تويكا dernier groupe, c'est les virus. Les virus ont des particules organisées, incapables de se développer en dehors d'une cellule vivante. Mais je معناتها اللي نحكي فيه هالفيروس il attaque les cellules et il l'utilise pour se reproduire. donc باش يعمل en fabriquant de nouveaux virus et infecter d'autres cellules de corps. هو باش يجي شنو اللي باش يجي يعمل الفيروس هذيا؟ الفيروس هو قلنا راهو هو incapable de se développer en dehors d'une cellule. شمعناتها هو inerte في الميليو extérieur. هو ما يولي انسان فاعل بليتو فيروس فاعل الا ما يولي في وسط une cellule vivante زادا يسمها تكون. دونك السيلول هذيك نسميوها une cellule hôte. هيك علاش نقولوا c'est un parasite intracellulaire obligatoire ما يخدم خدمته كان كي يبدا في وسط cellule vivante. donc les virus نعطيكم هوني l'exemple نتاع
الفيروس لطف عليكم نتاع السيدا سي لو VIH سي لو فيروس دو l'immunodéficience humaine. عطيتكم كالعادة اغوش باش تلقاو l'interprétation سامحني l'observation microscopique et à droite l'interprétation schématique c'est le modèle نتاع الفيروس هذايا. الفيروس دو سيدا il se transmet par le sperme, sécrétion vaginale والا بالدم معناتها كل سوا باللي رابور سيكسويل ou bien par le sang. il attaque les cellules نتاع السيستم immunitaire نتاع الانسان. دونك كيما نشوفوا لهنا اللي الفيروس هذه من شنو متكون عنده الماتريال جينيتيك نتاعو يعوم في الداخل لا عنده سيتوبلازم هوني ما عندوش. علاش نقولوا احنا الفيروس ما عندوش اورغانيزاسيون سيلولير ما هوش بكتيري باغ اكزومبل على خاطر قلنا لا ستركتور نتاع الميكرو اورغانيزم هذا الفيروس سي فري كو الي تري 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 بوتيت ومتكون من ماتريال جينيتيك اي دون كابسول سيتادير ما نلقاوش اورغانيزاسيون دون سيلول ما نلقاوش النوايو ما نلقاوش الممبران ما نلقاوش السيتوبلازم. دونك لهنا كيما نشوفوا عنده الماتريال جينيتيك اي اون كابسول. نتعديو ليكزامبل الثاني اللي هما لي بكتيريوفاج. كيما نشوفوا البكتيريوفاج كيف عنده ماتريال جينيتيك ودايره بيه كابسول فوالا دونك هو فيروس. دونك لي بكتيريوفاج هما دي فيروس كي انفكت لي بكتيري اسمهم على الجسم بكتيريوفاج لي فاج كي انفكت لي بكتيري. دونك نتعديو لو فامو فيروس هو لو فيروس نتاع الكوفيد 19 اللطف عليكم منه. دونك الفيروس هذايا دونك شنو اللي عنده كيف عنده ماتريال جينيتيك ودايره به لا كابسول. نمشيو تويكا باش نعرفوا زعما لي ميكروب فيهم اللي باهي وفيهم اللي خايب ولا كلهم خايبين. نو لي ميكرو اورغانيزم عندنا دي ميكرو اورغانيزم اوتيل انوفونسيف سيتادير ما يضروش البدن با دو تو بالعكس عندهم حاجات باهيه فعل que ce soit à l'agroalimentaire في الفابريكاسيون تاع الياغورت البان لافيناج نتاع الفرomage fermentation alcoolique نتاع لي فان. نلقاوها زيدا في الميديسين كيما حكينا على البنسلين قبيله بور لا بروتيكسيون تاع الانتيبيوتيك aussi bien مش كلهم باهيين. عندنا دي ميكروب دونك pathogène c'est-à-dire qu'on dit pathogène qui engendre une souffrance une maladie كيما مثل الفيروس نتاع الكوفيد 19 يعمل الكورونا. عندنا البروتوزوير اميب ديسونتيريك يعمل المالادي دو لاميبياز. البكتيري الباسيل تيتانيك تعمل التيتانوس. الفيروس دو لا روجول تاع الحصبه يعمل المالادي دو لا روجول. دونك لهنا كيما نشوفوا نلقاو باغ اكزومبل باش نعطي اكزومبل انا في لي بروتوزوير بين الباراميسي والاميب. بالنسبه للباراميسي سي ان ميكرو اورغانيزم انوفونسيف ما تضرش. باغ كونطر لاميب سي ان ميكرو اورغانيزم باثوجين هي كي كوز تسبب لنا لاميبيا سيت مالادي لا. D'accord, j'espère إن تكونوا فهمتوا. Merci beaucoup pour votre attention. نتلاقاو إن شاء الله في فيديو قادم.